ٹائم اساں ودے ہیں تلہ گنگ روڈ دے اُتے۔ تے ویندے پئے ہیں ہوٹل دے اُتے روٹی کھاوݨ۔ لیبر ساݙی ہک ہی نال ہے، چاچا صفدر ہی نال ہے، ارشد صاحب بھی ہے۔ تے پوری لیبر ہے ساݙے نال۔ اور اڄ ٹھیکیدار روٹی کھویندا پئے پوری لیبر کوں۔ تے اے ݙیکھݨا ہے کیسے کھویندے، ٻکرا کھویندے، گھٹا کھویندے، دال کھویندے، سب کریندے۔ اے اللہ۔ انترے کوں اساں ہوٹل تے پہنچ ڳئے۔ او ہوٹل دا ناں لکھا کھڑے، مخلوق اللہ دی ساری کھاݨا کھاندی پئی۔ میرے پیارے دوست، ساݙی گݙی خراب تھی ڳئی، اساں اڳے ہوٹل تے ڳئے روٹی کھاوݨ، روٹی کھا کے ہݨ گݙی دے ٹائر پیندے پئے تے کھا لیندی اساں۔ گݙی ساݙی ہݨ بݨ ڳئی ہے تے ہݨ سارے یکے تیار تھئے ویندے۔ چاچے ہوݨی او ویندے پئے۔ یوٹیوب چینل چل ڳیا۔ اے ݙوجھی واری ولا ساݙی گݙی کھڑ ڳئی تے ولا۔ دو پمپ مار کے گیئر لیندے آ۔ مظفر صاحب، دو پمپ مار کے ٻاہر نکلے، گیئر لویندے آ۔ راڈ پا بھڑا۔ اے کیڑھے ویلڈ کیڑھے نے بھائی؟ پٹھانا۔ اے میرے پیارے دوست، گݙی ہے ساݙی ݙوجھی واری ولا خراب تھی ڳئی، ایندا پرلا ویل he کھولا نے۔ ویڈیو ساری جتنی مکمل دیکھنی ہے۔ اڄ میرا ولاگ ہے نا سارا، زبردست ولاگ ہے۔ لیکن اڳے ہک واری میں آیا ہاں، تاں اوہی گݙی نہیں، اوندیاں بریکاں فیل تھی ڳئی۔ لیکن ایندا ریماں دا مسئلہ بݨ ڳیا۔ تساں ساݙی ویڈیو ساری مکمل دیکھنی، ساݙے چینل سبسکرائب کرنا ہے، فالو بھی کرنا ہے، شیئر بھی کرنا ہے، کمنٹ بھی کرنا ہے۔ کمنٹ جواب لازمی دیکھنا، لازمی ہے۔ تے ویڈیو ساری ہک مکمل دیکھنی، ہݨ ویل گھناں پوری ٹائر ریڈی ہے۔ میرے پیارے دوست، ساݙی گݙی بݨ ڳئی ہے۔ اساں ہݨ ولا گݙی وچ ٻہندے پئے ہیں۔ تے اللہ خیر کرے، انشاءاللہ اللہ دے پاسوں ہمیشہ خیر ہوئی۔ تے اڄ کیویں نا ساݙا سفر ٻہوں اوکھا ہے۔ تے سنگتی دوست سارے نا۔ پیارے دوست، اساں گݙی کوں لے کے دینے شہر پہنچ ڳئے تے خیر خیریت نال، تے اللہ دے حکم نال۔ باقی سنگتی دوستاں کوں دعا کرے نے، انشاءاللہ او وی خیر خیریت نال پہنچ ونڄن۔ تے اساں وی دینے سلام تے لے ڳئے تے امن نال، خیر خیریت نال۔ لیبر ساݙی ہک اڳوں ودی ہے صحیح۔ لیبر دا ماحول ݙیکھو، جیڑھی ساݙی لیبر دا ماحول نہیں، او ݙیکھݨا ہے۔